الحمدلله رب العالمين رب العالمين جا لکين شڪرانا جنهن ربيع الاول شريف جو هي سهڻو مهينو ڀلارو مهينو اسان کي نصيب فرمايائين. جماعت عاشقان رسول ۾ خوشيون آيون ۽ برڪتون آيون. گهر گهر ۾ چراغان ٿيا. عيد ميلاد النبي مالڪ جي مهرباني سان سڀ ڪو ملهائڻ لڳو. ڏکن جو زمانو پورو ٿيو، وري خوشي جو وقت آيو. الحمدلله جن به هن محبوب جي آمد جي خوشي جو اظهار ڪيو آهي، اچڻ ۾ خوش آهي، انهي جي مٿان الله جي رحمت ۽ بخشش ۽ مغفرت آهي. سبحان الله خوشي جو اظهار چهري مان ظاهر ٿيندو آهي. جڏهن سرڪار دو عالم صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم هن دنيا ۾ تشريف فرما ٿيا، ههڙي رحمت وارو، ههڙي برڪت وارو، اهڙو الله جو حبيب، نه اهڙو سهڻو. الله سائين جل شانه توهان اسان سڀني کي شل شڪر گذاري جي توفيق عطا ڪري. ٻيو ته ڪو ٿو ڪيترو لاهي سگهي. ٻڌايو ته پٽ قربان ڪيون، سر قربان ڪيون، مال قربان ڪيون ته به شڪر ادا محبوب جو نه ڪري سگهون. پر اهو ٿو ڪر جو هن مهيني ۾ سڀ ڪنهن سان کلي ته مل، مبارڪون ته ڏي. من اهو تنهنجو قبول پئجي جي ٻيڙو پار ٿي وڃي. من اهو تنهنجي ڏسڻ سگهي جي ڏسڻ سگهي جي مسڪراهٽ ۽ چهري جي جنت گرفتار ۽ چهري جي مسڪراهٽ. من الله تي قبول پئجي وڃي ته هي به منهنجي سائين محبوب جي آمد ۾ خوش آهي ڇڏيوس بخشوس. سبحان الله هي دنيا محبوب جي لاء ۽ آل محمد جي لاء پيدا ٿيل آهي قيامت به محبوب جي لاء ۽ آل محمد جي لاء آهي اسان سڀئي انهن جي دامن ۾ آهيون. ان شاء الله تعالي رب العالمين ڪري شل اي اسان جون غريباڻيون خوشيون عيد ميلاد النبي مسڪينن جا غريبن جي پسنديدگي ۽ مسڪراهٽ هي هٿن جو لوڏڻ ۽ مرحبا مرحبا آمد رسول مرحبا ياسين ڪي آمد مرحبا سراج منير ڪي آمد مرحبا. ياسين جي آمد مرحبا اهو من اسان جي مرحبا الله وٽ قبول پئجي وڃي ۽ يقينن قبول ئي جي گهرائي مان نڪري ٿو اهو اهو ملائڪن جو نعرو آ اهو صحابن جو نعرو آ اهو عاشقان رسول جو نعرو آ اهو اهو محبوب جي عاشقن جو نعرو آهي جنهن انهي نعري کي يا رسول الله کي لڳايو آهي. تنهنجا هڪڙي به ٻيڙا پار هن قبر قيامت ۾ به ٻيڙا پار. الله سائين سڀ کي خوش رکي. منتظمين آهن بدين سڳوري، بدين جا، گولاڙي جا، ٺٽي جا، نئين ديري جا، جمله جماعت حضرت شفيع محمد سائين واڳ ڌڻي رحمة الله تعالٰي عليه انهن جا هي ننگر هن مست هن سهڻا الله سائين جن کي عشق جي محبت جي مستي عطا فرمائي آهي. انهن جي انهن جي فيض آهي، انهن ۾ فيض آهي، انهن ۾ نسبت آهي، انهن ۾ مرشدن جي صورت آهي، انهن سان هي لاڳاپيل هي جماعت آهي، جيڪا اها وري لاڳاپيل آهي جماعت قاسميه سان، جيڪا لاڳاپيل آهي جماعت راشديه سان، جيڪا لاڳاپيل آهي جماعت قادريه سان، جيڪا لاڳاپيل آهي حضرت مولا علي مشڪل ڪشا. هي مولا علي مشڪل ڪشا جي جماعت آهي، هي حر جماعت آهي، هي قاسميه جماعت جيڪا آهي اها مولا علي جي جماعت آهي. اصلي حيدري ڏسڻا اٿئي ته مشهور واري سائين جا فقير ڏس، پير سائين پاڳارن جا فقير ڏس. حيدري حيدري اصل ۾ اهي آهن جن مولا علي جي فيض کي قابو رکيو آهي، انهي صورت کي قابو رکيو آهي. منهنجا سهڻا ان شاء الله تعالي هن جماعت جي مٿو مولا علي جو هٿ آ، محبوب سبحاني بادشاهه پير دستگير جو هٿ آ، روضي ڌڻي محمد راشد ڌڻي جو هٿ آهي، پير سائين ڦلها وارن جو هٿ آهي، هن جماعت جي مٿو مشهور آهي سائين جو هٿ آهي. الحمدلله جهڙا آهن تهڙا منهنجا سهڻا. بس مرشد ئي اسان کي اهي ٽي چار حڪم امر فرمايو، چار تسبيحون ذڪر جون، 11 تسبيحون درود شريف جون، پنج وقت نماز جا ۽ 30 روزا رمضان شريف جا. الله ئي الله خير صلي گنج ئي گنج انهي تي پابند رهڻو آ. اهو فقير جو شان آ، اهو مريد جو شان آ. هاڻي هن کان پوء وري درا پاڪ ۾ اسان هلنداسين. الله ڪندو هي مجلس سدائين آباد هوندي، سائين جا ڏڪڙا سدا خوش هوندا. واخر دعوانا ان الحمد لله رب العالمين.